Well, good afternoon to all of you. It's a great pleasure to finish lunch all together. We're going to, you're all seated, so we'll sit. Sound person. Okay. Sorry. And I think you might even guess what the topic is going to be. Yes, good, excellent. So we'll talk about men. I think we might talk about opportunities for women, actually. At the very other end of our panel is Sheikha Lubna Al-Qasimi. Sheikha Lubna Al-Qasimi and I have known each other for a long time. Second woman to her left, everybody knows Hanan. Hanan Ashrawi. Hanan, the difficulty with you is to actually summarize your life because you've had so many lives. She's an executive council member of the PLO. She was part of the Palestinian delegation in the Middle East peace process. Miriam Ben Salah Shakroun does not need any introduction either. Miriam is one of the most influential businesswomen in the world. She's certainly, in my view, on my books, the most influential businesswoman in North Africa. To my immediate right is Samar Samir Bezgani. Yes. Samar is a young Tunisian-Iraqi author who won numerous awards and certifications. She is such an impressive writer that she holds two records in the Guinness Book for World Records as the youngest writer and the most prolific writer in the world. We are lucky to have somebody who is much younger than all of us. Let's accept that point. But who is an incredible role model as well and who is a source of inspiration for many of us. Samar, we discussed about the role that our mothers play in our life and how they are often in the background. We talked about fathers as well. What has led you to ride the wave and the talent that you have in literature to actually go forward and be focused and interested in this equality for women? I was speaking Arabic. Oh, really? Yes. Wait a bit. Okay, I'm in trouble. She speaks very good French and very good English, by the way. طيب أولاً أشكركم على دعوتي هنا للحديث معكم ومع المجموعة البارزة من النساء القياديات هذا شرف كبير لي ودعيني أخبرك قليلاً عن كيف بدأت أكتب وأجيبك على السؤال عندما كتبت القصة الأولى في سن 7 وقرأتها على والدي أنكر والدي أنه يمكن لطفلة صغيرة أن تكتب قصة بمثل هذه الجودة طبعا تطلب الامر مني ان اكتب مزيدا ومزيدا من القصص حتى يقتنع انني فعلا كاتبه هذه القصص. ولكن والدي لم يكن الوحيد، لانني فيما بعد واجهت الكثير من الانكار ومن الناس الذين من الصعب عليهم ان يستوعبوا انه يمكن لطفله صغيره ثم لشابه وامراه ان تنافس الرجال الكهول في مجال الأدب، مجال نحتله، أو في بلدان العربية أي مجال. ولكن رغم الصعوبات التي واجهتها، كان والدي يعمل محامياً، وبالتالي كان جيداً جداً في الدفاع عني. وبعد وفاته، كان علي وأنا في سن المراهقة أن أحاول أن أبحث عن مصادر دعم أخرى. فما قمت به خلال دراستي الابتدائية يعني حتى سن 14 تقريبا وفيما بعد دراستي الثانوية أنني زرت المزيد والمزيد من المدن والقرى في تونس لأتقابل مع أطفال آخرين وأشجعهم على الكتابة والمطالعة والآن لم يعد الأمر حالة واحدة نركز عليها ونحاربها وإنما أصبحت حركة ومجموعة من الأطفال يكتبون ولذلك صار من الأصعب على هؤلاء الكبار أن يواجهون ويتحدون ولكن طبعا كل هذا خاصة بعد وفاة والدي أثبت لي مدى الحظوظ والفرص التي سنحت لي قبل وفاته لأنه في
question for you. You say at the age of 14, you hit the road and you went about the cities of Tunisia. منذ سن التاسعة تقريبا. تاسعة. Nine. Who supported you? والدي حتى سن الرابعة عشر قبل وفاته. ثم أكملت وحدي. يا بخي تتصل. On the road. 14. تماماً. نعم. ولكن ربما المهم من كل هذا أنه قبل سن الرابعة عشر كان والدي هو الذي يسنح يجعل من الفرص والمجالات مفتوحة أمامي، لأن الأبواب في بلداننا العربية أمام المرأة والأطفال موصدة، والمفاتيح في جيب الرجال الكبار فقط. وبعد سن الرابعة عشر كان علي أن أبحث عن هذه المفاتيح لوحدي وبمساعدة أطفال آخرين كتبوا وطالعوا قصصا للأطفال. وربما هذا السخط والغضب والإحباط الذي عشته هو الدافع الأساسي والمصدر الأساسي الذي يلهمني لواصل الكتابة وأيضا ليدافع عن المساواة بين الجنسين. Thank you so much. Clearly you benefited from education and education had a lot to do in your life as well. You are yourself now educating young children. Your stories, your books, participate in that education. What can you tell us about it? I'll mention one thing. When you arrive in Delhi, India, where discrimination against women is critical, critical for the economy, critical for the woman, vice versa, you have this huge big signboard which says, and it's signed by Narendra Modi, Prime Minister of India, it says, educate your daughters. So tell us a little bit, and then I'll move to the two academics on our panel, Sheikha Lubna and Hanan. What education, what role education can play? Over to you. طبعا الأكاديمات هنا قادرات على الإجابة على هذا السؤال أحسن مني، لذا سأركز فقط عن الأدب والفن كوسيلة للتعليم. لا لا لا. في الأشهر الماضية شهدنا كلنا على مستوى العالم حراكا عالميا يدافع عن حقوق المرأة، ما يعرف بأنا أيضا أو مي تو بالإنجليزي. وهذا الحراك بالنسبة لي حطم أسطورتين. الأسطورة الأولى هي خصوصية مشاكل المرأة العربية، وأن المرأة العربية هي الوحيدة التي تعاني من القهر ومن الظلم ومن العقلية الذكورية المتسلطة، إذ أثبتت لنا التجربة أن كل نساء العالم أين كنا ومهما كنا يعانين من هذا من هذه السيطرة والهيمنة الذكورية. والأسطورة الثانية هي أننا كنا نعتقد أنه ربما إذا سنحت الفرص الاقتصادية وكانت للمرأة المزيد من الثروات والمزيد من الخيرات فإن ذلك كافي ليجعلها متساوية مع الرجل، ولكننا رأينا أن حتى أكثر النساء شهرة وثراء ومالا ونفوذا لازلنا يتعرضن لانتهاك أجسادهن. وذلك يحيلني إلى نقطة مهمة ربما نتناساها في مثل هذه النقاشات الاقتصادية، وهي العقلية الاجتماعية التي لا تترك للمرأة المجال لتكون متساوية مع الآخر حتى وإن كانت لها كل فرص العمل وكل فرص النفوذ. وهنا يأتي دوري ككاتبة ويأتي دور التعليم أيضا، لأنه في زمن نعيشه اليوم حيث تنعدم الثقة بين الكثير من الفئات الاجتماعية والمؤسسات الدولية والحكومات، في زمن يعاني فيه الكثيرون من الضيق الاقتصادي، فإن الأدب والتعليم والفنون ربما هي المجال الأساسي الذي يمكن لنا من خلاله أن نتعلم القليل من الحب، البعض من الأمل والتفاؤل، والكثير والكثير من المواصلة ومن الطموح. Okay, so you said that you said very gently that academics would be in a better position to address this issue of education, and you shifted to something critically important too. You know, and yeah. We all have heard on many panels that one of the keys that you were referring to is education.
أود أن أرجع إلى مريم في شأن مجموعة العمل وإليك نبنى ما هي السياسات التي تستطيع أن تحدث تغييرا. هذه ستيريوتايب، هذا التصرف النمطي، هذه التقاليد، هل ألا يتغير هذا عبر النشاط؟ كيف تغيرين ذلك؟ Arabic language is the best. بالنسبة لي طبعا. وهذا شيء بطبيعة الحال ليس موضوعي وإنما شخصي. على كل نعم أعتقد أنه يمكن فعلا، ومسؤوليتي كشابة وكواحدة من هذا الجيل أن نتأكد من أنه يمكن لحقوق المرأة أن تتقدم أكثر، ويمكن لمثل هذه التقاليد والعادات التي تكابلنا أن تختفي أو أن نتحرر من هذا القيد رويدا رويدا. ولكن وأن الآن أمام مؤسسات مالية وحكومية ذات نفوذ وقوة، يجب أن أستغل الفرصة لأيضا ألقي المسؤولية قليلا عليكم. لأن يعني الواقع أن السياسات الاقتصادية التي تصوغونها والتي يعني يكون فيها شروط أحيانا مشحفة وتعاني منها الشعوب، في السلم الاجتماعي للشعوب المرأة العربية توجد في أسفل هذا السلم، وبالتالي هي أكثر من سيعاني من هذه السياسات التقشفية. ولذا كسياسيين وكاقتصاديين من المهم أن تفكروا أيضا في متى سوف نستمع فعلا إلى الشباب وإلى المرأة لنبحث عن سياسات وعن شروط تكون أيضا لصالحها وليست فقط لصالح أصحاب السلطة وأصحاب القوى الذين هم في نهاية الأمر رجال. هذا في رأيي هي المسؤولية التي لديكم لتساهموا في مثل هذا التغيير. وبالنسبة للأكاديميين والكتاب والأدباء والنشطاء الاجتماعيين، فإنه يمكننا أن نقوم بما يتبقى من عمل الجبار على المدى البعيد، ولكن على المدى القريب اليوم في هذه الساعة في هذه السنوات التي تصوغون فيها السياسات الهامة التي نتأثر بها، من المهم أن تكون هذه المسؤولية أمام أعيننا جميعا قبل أن نصوغ سياسات تحرك حقوق المرأة ربما إلى الأعلى ولكن ربما أيضا إلى الأسفل. Vous avez raison.